قولي الحلوين، معاكم مس آية. أهلا بكم في قناة تأسيس إنجليزي. Let's talk about farm animals. farm يعني مزرعة و animals يعني حيوانات. So farm animals حيوانات المزرعة. Let's go. cow cow horse horse duck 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 sheep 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 goat goat dog dog cat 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 pig pig rooster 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 finally farmer farmer اللي هو المزارع وfarm animals الحيوانات اللي بنشوفها في المزرعة. That's it. وبكده حبايبي الحلوين نكون خلصنا الفيديو. لو عجبك الفيديو واستفدت متنساش تعمل لنا لايك شير سبسكرايب for more and more. باي باي.